پٽ جو پير ڏاتار سخي آ. پندرهين صدي ۾ ڏاتار جيئن عرض ٿو ٻڌي تيئن ٻيو اولياء تمام گهٽ ٿو ٻڌي، ڏاتار جلدي ٿو ٻڌي، تنهنڪري ڏاتار کي شاعر هي عرض ٿو ڪري ته احمد شاهه بادشاهه سخي کي عرض ٿو ڪري ۽ سخي جي شان ۾ چوي ٿو. ڏي جي ڏاتار ٿو، ڏي جي ڏاتار ٿو، ائين ڏنو نه ٿئي ٻئي ڪنهن کان. ڏي جي ڏاتار ٿو، ائين ڏنو نه ٿئي ٻئي ڪنهن کان. هي سودو ناهي مال جو، آهي سرن سندو واپار. آڻي جي اعتبار، اچي سخي در سيد جو. توڏي روئندو روئندو ڏاتار اچان، توڏي روئندو روئندو تو ڏاتار اچان، منهنجو يار ڪٿي، منهنجو يار ڪٿي، سخي تو کان پڇان، سخي تو کان پڇان، توڏي روئندو روئندو ڏاتار اچان، توڏي روئندو روئندو ڏاتار اچان. منهنجو يار ڪٿي، منهنجو يار ڪٿي، سخي تو کان پڇان، سخي تو کان پڇان، توڏي روئندو روئندو ڏاتار اچان. ڳوٺ ميرلا جتوئي کان غلام مصطفيٰ جتوئي، صدر الدين جتوئي، سدورو خان جتوئي. ڪراچي يونيورسٽي روڊ کان محمد جمن ڇڇر، بخشل واڍو، حاجي محمد ابراهيم ڇڇر جنهن سئو روپيه انعام ڏنو ۽ اڃا گهور ڪري رهيو آهي. سڪرنڊ کان الهداد خان جتوئي، انور علي خان ڪوري، ربنواز جتوئي ۽ علي خان چنو فرمائش ڪئي آهي انعام ڏئي رهيو آهي محمد ايوب ڀاڱوجو، نواب علي، ميان حسين خان ڀاڱوجو. ٿو رويو سخي تنهنجو روز چمان، درگاهه تنهنجي دربار چمان. ٻڌايو نالو. ٿو رويو سخي تنهنجو روز چمان، درگاهه تنهنجي دربار چمان، کنيو درد تو ڏي اچان، کنيو درد درد تو ڏي اچان، منهنجو يار ڪٿي، منهنجو يار ڪٿي، سخي تو کان پڇان، سخي تو کان پڇان، توڏي روئندو روئندو ڏاتار اچان. الائي ڪيڏي وئي. ائين ڪلام ختم ٿي ٿو وڃي يار. ڳوٺ مجيد ڪيريي کان محمود خان ڪيريو ۽ طالب حسين مغيري فرمائش ڪن ٿا. هالا کان امام بخش چانڊيو 50,000. هالا کان؟ امام بخش چانڊيو. هالا کان امام بخش خان چانڊيو جنهن 50 روپيه انعام ڏنو. ٿو رويو سخي تنهنجو روز چمان، درگاهه تنهنجي دربار چمان، کنيو درد درد تو ڏي اچان، منهنجو يار ڪٿي، منهنجو يار ڪٿي، سخي تو کان پڇان، سخي تو کان پڇان، توڏي روئندو روئندو ڏاتار اچان. سڪرنڊ کان الهداد جتوئي، انور علي ڪوري، ربنواز جتوئي، علي خان چنو، نظام الدين گائنچو، ضلعي دادو کان آيل علي مراد گائنچو، امام علي گائنچو، جادين خان ڇڇر، خاص فرمائش ڪئي آهي محمد امين شورو ۽ منهنجو ننڍڙو شمير علي شورو. فرمائش ڪئي آهي ڄام جوڻيجو. دائم سدائين قريب ٿئي سنڌ سڪار. دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. ڳوٺ پنهون خان گداري کان الهڏتو خان گدارو، علي مدد خان گدارو، نواب خان گدارو، محمد رحيم ڪيريو. ڳاڙهي ڳوڙها ڳلن تان سائين توکي ڏسان. مينهن کان پيارا روز بسان. مينهن کان به پيارا تو زور وسان. ڄاڻي ڳوڙها ڳلن، ڄاڻي ڳوڙها ڳلن تان توکي ڏسان. مينهن کان به پيارا تو زور وسان. کڻي ڏکڙا ڏکڙا تو ڏي اچان. کڻي ڏکڙا ڏکڙا تو ڏي اچان. منهنجو يار ڪٿي منهنجو پيار ڪٿي سخي تو کان پڇان. سخي تو کان پڇان تو ڏي روئندو روئندو ڏاتار اچان. سڪرن کان منظور رند، مريد خان رند، ڪريم بخش رند ۽ ڪالو خان رند. مڪر ڍول ڍلو ناتو نماڻيء سين، تنهنجو نام نلو وٺيو ويٺي آهيان. اگلي سگلي اڀري ته به تنهنجي آهيان يار، ڪني ڪوجهي ڪارڙي گولي گنهگار. هٽائجئين حبيب تون قدم قربدار. پاند تنهنجي پاند سين سلهاڙيم سردار، طالب چوي طلب ۾ تنهنجي تن ۾ تار. مون سان ڀيڙو رهج ڀتار، آئون ته ڪانڌ ڪميڻي ناهيان. ڪانڌ ڪميڻي ناهيان توڙي ڪوجهي آهيان ڪني. سڄڻ سيل رکيو اٿم ڇڏي متان ڇني. تنهنجي محبت من ۾ ڏاتر اٿم ڏني. او پيرن کان پني تون بربر تم هڪڙو. جي ورن ڪن هڪڙو سي ڪميڻيون سڏجن. در در لايو دل کي ور ور ڏيو وڃن. سي ته حبيب جي حضور مان توڙئون ٿيون تڙجن. طالب مولا تن جون ڳالهيون ڪهڙيون ڪجن. جي سنڀاليون سڄڻن سي ته ڪيڏانهن ويون ڪي نه ڪي. الله داد خان جتوئي فرمائش ڪئي آهي علي حسن ڪوري جي ڪلام لا سڪرن کان ايم صديق جوکيو، ايم الله بخش جوکيو ۽ مولائي آچر سولنگي، ڳوٺ ڄام ڏاهري کان محمد قاسم ڏاهري، امجد علي ڏاهري، جاويد علي ڏاهري فرمائش ڪئي آهي. امام بخش خان چانڊيو ۽ بجر خان چانڊيو انهن دوستن 50 روپيه انعام ڏنو ۽ وزير علي علي حسن ڪهڙو ڏوهه ڪيو، قرب ۾ تو آ قابو ڪيو. علي حسن ڪهڙو ڏوهه ڪيو، او قرب ۾ تو آ قابو ڪيو. کڻي عرض عرض تو ڏي اچان، کڻي عرض عرض تو ڏي اچان. منهنجو يار ڪٿي، منهنجو يار ڪٿي، سخي تو کان پڇان، سخي تو کان پڇان. تو ڏي روئندو روئندو ڏاتار اچان، تو ڏي روئندو روئندو ڏاتار اچان. منهنجو يار ڪٿي، منهنجو يار ڪٿي، سخي تو کان پڇان، سخي تو کان پڇان. تو ڏي روئندو روئندو ڏاتار اچان.